المجرمين القانون والمقاومين نديروا وراءهم. ما يبقى الشهداء سوى المجرمين. ما غاديش نديروا الفوضى حنايا. القتالة الذباحة ولادنا تذبحوا وتقتلوا بطريقه بشعه وما حضرناش. ما يضيعكم ان شاء الله. الله ما يضيعش. الله ما يضيعكم. راه شهداء ديالكم ديما يبقاو تيموتوا. احنا في الجلسه ديال اليوم كمحامين على المطالبين بالحق المدني، اولا اكدنا بدايه على انه احنا كدفاع يعني ما عندنا حتى شي مشكل شخصي مع المتهمين. احنا نقوم بواجبنا في اطار احد اهم ركائز ديال المحاكمه العادله، وان الجميع يتساوى امام المحكمه، والجميع انه يقدم المختلف ديال الدفوعات ديالو، سواء كمتهم حقهم في الدفاع، مطالبين بالحق المدني كذلك من حقهم في الدفاع. حنا المساله اليوم اللي تسارت خاصه مع المتهم التهليلي، هو انه اكد امام المحكمه على انه انتقل للجزائر لحضور الجامعه ديال بومرداس في سنه 2010 اللي هي قبيل الاحداث ديال المخيم ديال كديميزيك ومديله الاحداث الدمويه ديال مخيم كديميزيك. حنا بالنسبه لنا طرحنا عليه اسئله محدده فيما يتعلق بالذهاب ديالو، ورفض على انه يجاوب عليها للاسف. اولا هو قال على انه عاطل على الامان، والصريح على انه يعني ما عندوش مدخول قار، بالتالي ما استطاعش او رفض يجاوب على السؤال ديال المتعلق بالتمويل ديال الرحله من العيون للدار البيضاء، من الدار البيضاء للجزائر العاصمه، من الجزائر العاصمه بومرداس، يعني الذهاب والايام. ما المول هذه الرحله هذه المادي، خاصه انها مكلفه ماديا شخص عاطل على الامان. المساله الثانيه اللي ما استطاعش انه يبررنا هو الموضوع ديال الجامعه نفسها اللي حضروا فيها، واللي كانت متمحوره حول ما سموه بالعصيان او المقاومه في الاقاليم الجنوبيه. وكانت هناك يعني ورشه محدده حول كيفية النزوح الجماعي خارج إحدى المدن الصحراوية، وكيفية تنظيم المخيم. وكان هناك ندوة محددة في الموضوع هذا، واللي للأسف استغلوا بداية انطلاق المخيم وتم الركوب عليه من أجل التطبيق العملي لما تلقوه على مستوى النظري. للاسف متهم كذلك رفض يجاوب على السؤال، واللي كنعتبروا على انه احنا كدفاع عندنا مؤشرات قويه تدينهم للاسف. رفض يجاوب كذلك على السؤال واش تم التمويل او تم الاتفاق على ان كديميزيك سيمول من طرف الجزائر. طبعا احد اهم الاشياء الاسئله اللي طرحت عليه هو حول التمويل ديال المخيم، وحول ديال كديميزيك طبعا، وحول اللوجيستيك اللي كان متوفر المخيم، وكون ارتباط ذاك المخيم باللوجيستيك اللي فيه بالذهاب ديالهم للجامعه ديال بومرداس وبالمخطط اللي تم داخل الجامعه. رفض كذلك الاجابه على السؤال، على هذا السؤال، ورفض هي إجابة ليست لنا احنا كدفاع ديال المطالب بالحق المدني، لكن هي إجابة من أجل الحقيقة، ومن أجل أنهم كيدعيوا أنهم أبرياء، كيدعيوا أنهم أبرياء من الدماء ديال الشهداء الواجب الوطني. On peut comprendre qu'il ne veuille pas reconnaître les crimes épouvantables qu'il a commis, qui lui sont reprochés. Donc on peut évidemment comprendre son obstination, il se défend. Après l'instruction a quand même été assez claire quant à sa participation, quant à son rôle. Et puis le procès n'est pas terminé, donc on aura l'occasion d'entendre des témoins qui confirmeront c'est par sa participation. Donc qu'il se défende par tous les moyens dont il peut disposer, c'est tout à fait compréhensible. Après, c'est extrêmement agaçant. C'est extrêmement agaçant pour les victimes, parce que les victimes, elles ont eu toute la journée l'impression qu'on les niait, hein, que l'on refuse de répondre aux avocats des victimes, qu'on se comporte comme si les victimes n'existaient pas. C'est parce que c'est ça que ça signifie. Je pense que c'est leur stratégie de défense. C'est leur stratégie. Hein. C'est une stratégie qui consiste à éviter d'entrer dans le fond des actes criminels qu'ils ont commis pour cacher la réalité des actes criminels qu'ils ont commis. C'est leur stratégie. Mais au terme de cette journée d'audience, le plus frappant, c'est que tout au long de la journée, on a vu des accusés qui refusaient de répondre
de répondre aux questions que posaient légitimement les avocats des parties civiles, les avocats des victimes. Le procès se déroule parfaitement du point de vue des exigences du procès équitable. Les deux parties ont l'occasion de faire valoir leurs arguments. Du point de vue des règles essentielles du procès équitable, il n'y a absolument aucun doute. On est pleinement dans les normes internationales.